وانا حبريتا تقرأي سر ميديا انه بفلما ارئيس زينا تيك توكر ادوناي تأثيرو مأسر مخنياتون تفليت اللهم أمرار حوحات نسلسة معلت زكايدو آخبا زازيمو أنفتاتون أقمت اللهم أبالات برقيد نحمدو زقات أمامك كففال حدوش حبريتا واتسيون عشام تلفزيون زتبهال تكال ملؤ فنوت أو كم زبالة أفليتو لومي نايديو من كالوتن زيناتات حزنا غريبنا لنا لايك بمقوار الجمرو سناي مكتتال تيك توكر أدوناي تأثيرم سجت فمس بزبل من قصقاس زفلت التقراوي تيك توكر أدوناي تمالي بحيلتات ساتتا من قصي إثيوبيا أبدي سابا تأثيرم أبزي ما أسرت زي مسارحتو تيك توكر جانون تأثير اللام تيك توكر أدوناي تأثير اللمغنياتك أدمحزي كابه بحال نسنا مقبار نزد تحسا كرادنا تخدينكم تبايلهم مز تأثيرو حمشت تيك توكرات زي تتحازا قداي مخانون من شتاتنا قليسهم بسجد سم لبساتشو لك أتشو يمتروتو سووش منقد لاي ألاتشو عندن يلاي تشيرتاتشو تاولك ألاتشو سورياتشو تاولك ألاتشو ከዛ በኋላ መንገድ ላይ ትሮጣላችሁ ማለት ነው በእናንተ ስም ብዙ ነገር እየመጣብኝ ነው ያለው እኔ አላልኳችሁ መሰገጥ ማለት ይህ አይደለም መሰገጥ ማለት ልብስህን አውልቀህ ሩጥ ማለት አይደለም ታዋቂ ለመሆን እሱ አይደለም አቴንሽን ለመሳብ የማይሆን ነገር የምታደርጉ ከሆነ ሰው የምታጨናንቁ ከሆነ ይህ የመሰገጥ ትርጉም እያጠፋችሁት ነው ማለት ነው መሰገጥ ያልኩት ሊረዳችሁ ይገባል መሰገጥ ማለት በእነዛ ኔጌቲቭ የሆኑ ድምጾች ነው ዶክተር መሆን ከፈለጋችሁ እኔ እንዴት ዶክተር ሆናለሁ እንግሊሽ እኮ መጽሐፍ ማንበብ አልቻልኩም የሚለው አስተሳሰባችሁ ሳትሰሙ መስራት መሞከር ካላችሁበት ደረጃ መጀመር ትምህርታችሁ ላይ መሰገጥ ስራችሁ ላይ መሰገጥ በቃ ይህ ማለት ነው ከዚህ በላይ ምንም ነገር የለም ስለዚህ ሐሳቡን አትቀያይሩት ልብሳችሁ አውልቃችሁ የምትሮጡ ሰዎች እንግዲህ ከኔ ጋር አትያያዙም እኔ ደግሞ ልብሳችሁ አውልቃችሁ ሩጡ አላልኩም መያያዝም አልፈልግም ሰማችሁኝ አይደለ መሰገጥ ማለት እዚህ ውስጥ ነው ጋይስ መበርታት ማለት ነው ለዓላማ መቆም ማለት ነው أمرارها حوحات نسلسة معالتي زكايرو بوليتيكا ومدبات مالتون قمقام كلتشن عصر شوعاتن تلمي كلتشن عصر شمونتن زازيموم ما أغلاي كوميتي ودب حوحات أبزوز رقو قمقام أفت أطمع حلوف صراحتن كسألت أنفتاتن مسار زقبر مدرغ ميت لعلو تمرارها ودب حوحات بعمقوت بمزتين بمولو دمسي بمصداقن آخيبو زازيموم أبا ورا مريتن معدنن سرعاتن متحاز أبا تدك أمنت مريت سدرا سواتن سراويتن نزلو أبالاتون بمسارات توسانة كتكبر كمستقمتم أب وانا قديات ملكيتوز تكبر الصفح ميتون بتستنس أروسانة كمصدقة تملاخيت لهم أبزو قدايزي كاب ود بحوحات حدش مقلت كوهاب دما تسبيت يقبر كلنا بانكتات إثيوبيا بناي ديجيتال متاوقع طرح قلقالوت كبا منقس إثيوبيا كم زقددن زفلت كوينو قدميلو نستخفت أكاونتون ناي ديجيتال متاوقع كود كمزقبا يقدر اللوات بهايلوم منقس إثيوبيا بزرفي فاينانس تنكور كتتلنا قبر كم زركب زفلت يوم أبك السير تراويان أولات برقدنا حمدو زقات أمام كففال أبوم برت ودب تعمزقي طعم حدوش حبريتا أوت إزيا مستعان توزل علنا يا أب إثيوبيا زلو ناي عسب كليم ناي مقدار مسؤولة تحيزو خعامن قس إثيوبيا بعلي زوج أمزل لمقلتات بسلامة ومقلت خوين السيوت زي خوين قل ولا 1,000,000% رقصني عيه كنا مصعينا تعاسنا ينبرن أول خنقول إنا زبل الناريتيف ويترختي مسؤولة تحيزو أما نقولهم زلهم مجمع ما تحدى لويال كوينو تحدى ما زي إمن كوينو نعم نتايل كان يركع عنتون الصخاء من قصي إثيوبيا نيرفع زور متقوينو ولا كان مس هيك دف تسلي في زي قطم كله بتناينا نحنا بنقول من قد قلنا بعلنا لو عن فتح حزنا مخاته مكتينا كان يركع من البعض عاكم كوم زلو مخنيات نزيدو كون لما أخلكم زلو بتناي ناي إرترا ناي عسف دليت ناي إثيوبيا أسالفهم سلستفل عليه بتيوم كعم عن توزولنا يو بزبايهوك أركرك بزقون يأخذ من قدي بكان إساياس علولنا أمبر دلاك أخذ قبرت خلي خاطر راح نحنا تابوتان الركب زبل تأمان النت رخيوهم كي يخونوا نسوا حسوكم من لهم كلك هذا اللي مبزعتي ون ناي تأخذ بلو
ናይ ጥበብ ናይ አክቲቪዝም ናይ ካልእ ናይ ተፈላጥነት ህቡብነት ተደይ ኮይኑ ናይ ፖለቲካዊ መረዳእታ ፀገም እውን ኣለዎ እዩ እቲ ኣብ ቂሚት ኮይነ ክመሪሕ ዝብል ከምኡ ስለ ዝኾነ እውን ዝፈርሕ ባሕንጎ ግን ብካልእ መንገዲ ብዘይ ተፀበየ መንገዲ መፂና ጉንድእ ንኽንላድዶ ኢና ተቃለስሉ ነበርኩም ዕላማ ሕዚ ኣብ ምንታይ ኩነታት ይርከብ ብኸመይ መንገዲ ተቃልሲ ዝቕፅል ዘሎ በትናትኩም ከምዚ ምፍርኽራኽ መን ተዓዊቱ ፅምዶና ኣይኮነን ናትና ፅምዶ ኣይኮነን ከይትፅሕፉ ከይትዛረቡ ከይትእከቡ ካብ ክልተ ንላዕሊ ከይትራኸቡ ዝብል ቅድሚ ምእሳሮም ዝነበረ እዩ መንግስቲ ኢትዮጵያ ሓያል እዩ ዓብይ እዩ ሰራዊት ኣለዎ ንህግደፍ ከዓልዎ እዩ ንዓና ከዓ ኮፍ ከብለና እዩ ሊትራሊ እዮም ዝብልዎ እዚ ብኣፎም ኣይሓፍሩን እውን ኣብዚ ኮንካ ጥራይ እዩ ለውጢ ክመፅእ ዝኽእል ንብሎ ስለ ዘለና ክስዕበና እዩ ዝበልዎ ህዝቢ ኩሉ ምስ ዓብ ኣብዎ ገሌና ምስኣተና እናፈለጡ ደብዳቤታትን ካልእን ተሰዲዱ ከሎ ገሊኦም ከዓ ኣባልቲ ልኡኽ ክነሶም ሻዕብያ ኣቲኩም ኣሎ ኢሎም እዮም ናብ ናይ ብልፅግና ናይ ድህነት ኣካላት ሪፖርት ገይሮም ሽሕ ግዜ ሰዓት ህግደፍ ሽግር እንተኾነና ውሽጣዊ ናይ ኤርትራዊ ሽግር ጥራይ ስለዚ ናይ ደገ ወራርን ጎበጣን ክመፅእ ከሎ ንዕኡ ይኸደው ተብል ንቃልሲ ብርጌድና ሓመዱ ዳግማይ ስሩዕ ፖለቲካዊ ቁመና ሒዙ ካብዚ ዝሓለፎ ሕልኽላኻት ዝወፀሉ ዕድል ክንፈጥር ኢና ንኸይድ ዘለና ኩሉ ዝቃወመና ፀላኢና እዩ ዝብል ሓደገኛ ተሓሳስባ እዩ እዚኣታ ተበግሳ እታ ብርኩታ እምኒ ከም ዘላታ ርዱ እዩ አሻመ ቴሌቪዥን ዝተባሃለ ትካል ሙሉእ ብሙሉእ ፈኖ ጠጠው ከም ዘበለ ኣፍሊጡ ወናን ቦርድ አሻም ሚዲያ ትሬዲንግ አክሲዮን ማሕበር ኣብ ዝሃቦ መግለፂ ንሸሞንተ ዓመታት ብማሕበራዊ ኢኮኖሚያውን ፖለቲካውን ጉዳያት ዜናን እዋናዊ ሓበሬታ እናቐረበ ፀንሐ ኮይኑ ብዘጋጠሙ ዓቕሚ ሕፅረት ፈኖ ጠጠው ከብል ከም ዝኽኣለ ገሊጹ ኣብ ሱዳን ደቡብ ዳርፉር ካቲላ ኣብ ዝተባሃለ ቦታ ንዝተኣከቡ ኣባላት RSF ኣብ በዓል ኣብ ዘውዕልሉ እዋን መጥቃዕቲ ሰው ኣልቦ ነፋሪት ሰራዊት ሱዳን ኣጋጢምዎም ኣብቲ ዕጡቋት RSF ተኣኪቦምሉ ዝነበረ ከባቢ ዝነበሩ ሲቪላውያን ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ህፃናትን እውን በቲ መጥቃዕቲ ተቐቲሎም ኣብ ደቡብ ዳርፉር ሓላፊ ሲቪላዊ ምምሕዳር RSF ብጽኑዕ ቆሲሉ ከም ዘለውን ተፈሊጥሎም ነፈርቲ ኩናት ኣሜሪካ ኣብ ወሽመጥ ቬንዙዌላ ክዘራ ኣምሽየን ኣለዋ ብሰንኪ መራሒ ኣሜሪካ ኣብ ልዕሊ ፕሬዚደንት ኒኮላስ ማዱሮ ዝምራሕ መንግስቲ ዝኽተሎ ዘሎ ፖሊሲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኩናት ከይውላዕ ተሰጊሉ ኣብ ዘሎ እዋን እዩ እተን ነፈርቲ ተራእየን ዘለዋ ስርዓት ማዱሮ ኣብ ምስግጋር ፀፋርስ ኢደሎ ክብል ዝኸሰሰ ፕሬዚደንት ትራምፕ ዓበይቲ መራኽብ ኩናት ናብቲ ዞባ ኣዋፊሩ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ሰዓት ነዞም ዝተኸታተልኩም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ኣመስጊድና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኩሉ ወዲ ሰብ